تو وت بحیثیت واحد بندیگ، باقی چیزاں من تر پدا جست کناں، بلے اولی و ایشے کہ تئی جند بلوچی اکیڈمی ءِ 12، 13 سال چیئرمین بوتا بلوچی اکیڈمی ءِ۔ تو نوکیں مئے ہر چیز کہ مرچی باندا مئے ہر چیز کہ زانوگراں کواساں آ شہ بلوچی اکیڈمی ءَ چہ دلپروشاں۔ آ گوشاں کہ بلوچی اکیڈمی 95 ءَ چہ بعد زوال ءِ نیمگ ءَ روگا ایں۔ ایشی سبب چی ایں؟ تو چے گوشت کرت کنے؟ بلے واجہ شمس صاحب، 95 ءَ کہ زوال ءَ ہر کسے کہ گوشگ ءَ کہ زوال ءِ نیمگ ءَ روگ ءَ ایں، بالکل راست گوشی۔ ایشی تہ ہچ شک نہ۔ پرچے کہ 95 ءَ بلوچی اکیڈمی ءِ تہ کہ چینجز کہ آ ما آورتیں، ما آورتیں، ایشی تہ یک گناہگارے من وتاں۔ تو آئی سبب ایشی کہ ما پہ مخلصی ءَ اے چینجز ءَ گون بوتن۔ ما نہ زانتیں کہ دیمتر ءَ اے پیم بی۔ بلے وختے کہ ما 1995 ءَ واجہ جان محمد دشتی ما وتی چیئرمین کو، ایشی تہ مست کرد منی واجہ عبداللہ بلوچ ءِ بوتا کہ ما ورک کرتگیں، ممبراں کانٹیکٹ کرتگیں، او جان محمد دشتی صاحب ءَ ما آورت چیئرمین کو، ما اے بابت ءَ الیکشن ءَ ما کٹت، او ہرچی کہ مئی ادبی او پیریں مردم اتنت، آوان ما اشاوان اکیڈمی پہ الیکشن ءِ ذریعہ پلت و جان محمد دشتی بڈا دات۔ تو جان محمد دشتی ما نزانت کہ جان محمد دشتی دیمترا، ما گو کہ وختے کہ کٹی تو آ مردمان ما ہمراہ کنیں کہ پرچے کہ مزنیں کرد، مزنیں کار ہما مردمانی بوتگ کہ آ بلوچی اکیڈمی ءِ بنیادی ممبراں، بنیاد ایر کرتہ ہما مردمان۔ تو آوانی تعلقات و تمامیں زبانانی علمی و ادبی مردمان آوانی تعلقات است اتنت۔ آش درستیں مخلوق آوان عزت و احترام کرتے۔ تو ما گو کہ آ مئی سرپرستی ءَ، آوان ما زوریں کہ آ مئی سرپرستی ءَ بکننت و ما ہمراہی ءَ دیما رہیں۔ بلے ما نزانت کہ شاہ محمد کہ شاوان پدا بیر گیپت۔ بیر ہمچو گیپت کہ ما کہ وقتی کہ الیکشن کٹے تو جان محمد چیئرمین کو، تو جان محمد صاحب ءَ بہ یک جنبش قلم شہ الیکشن ءَ پد گڑا ہرچی کہ آ کماشیں مردم اتنت، واجہ عبداللہ جان جمالدینی، واجہ حاجی عبدالقیوم بلوچ، واجہ بشیر بلوچ، واجہ این بازیں کماشیں مردم اتنت کہ آوانا کشان کو، ایوب بلوچ، واجہ ڈاکٹر نعمت گچکی، واجہ کہ یک یک نام منی دلا نہ انت۔ نہ، وہی باز واجہ انت، لڑے دراجیں لڑے است منی کرا۔ پروفیسر بہادر خان رودینی کہ وائس چانسلر ات بلوچستان یونیورسٹی ءِ، واجہ نادر کمبرانی، واجہ باز مردم اتاں کہ آوانی لنک، آوانی چے تعلقات گوں دیگہ زبانانی علمی و ادبی مردمان است اتنت، تو آ شما آوان ءَ دلپروش کرت جان محمد، پرچے کہ ہر یکے سرا بہتام جتے، کسے سرا بہتام جتے کہ جی پلاٹ شما وارتا، کسے سرا بہتام جتے کہ شما آپ کشوکیں ڈولکی موٹر ءَ را شما وارتا، یہ کرتا، آ کرتا۔ تو اے حسابا مردم دلپروش بوتنت تو اکیڈمی ءِ نیمگ ءَ نیاتنت۔ اکیڈمی ءِ نیمگ ءَ وقتے کہ نیاتنت تو اکیڈمی، ما اکیڈمی ءَ نوک اتیں کہ جان محمد ءِ رویہ گوں ایدگہ علمی و ادبی مردماں جوان نہ ات کہ آ بیاینت، آ وترا دور داشتنت، ہما مردمانی کرا روا کرتنت۔ تو ہمے وقت تاں کہ آ زندگ اتنت، علمی و ادبی مردمانی روا ہماوانی کرا روا است ات، مئی کرا نیست ات، مئی کرا نیاتنت۔ نہ گوں ما تران اش کو، نہ گپ اش کو۔ ہما مردماں رندا کہ چے بوت، کہ مرتنت یک یکا۔ پیریں مردم اتنت، واجہ حاجی قیوم مرت، عبداللہ جان مرت، بشیر صاحب مرت، آ دگہ ہر یکے اے دنیا یلہ دات شت۔ گڑا نوں تو بچار کہ ہما مخلوق ءِ پشت پداں داشتہ ڈاکٹر شاہ محمد مری ءَ۔ تو ڈاکٹر شاہ محمد مری، ہما کہ علمی و ادبی ہرچی کہ مردم ہستاں، آ شاہ محمد مری حالانکہ بلڈنگے گون نے، دفترے گون نے، دگہ چیزے گون نے، لیکن علمی و ادبی مردم ہمایرا گون انت۔ جی واجہ، ما دیما رہیں۔ منی دومی جست یک ایش کہ تو ما ہمے گپ ءَ گوشگا ات تو کہ بازیں مردم شہ بلوچی اکیڈمی ءَ در کنگ بوتگ اتاں۔ اگاں ما بچاراں کہ بلوچی ہرچی کس کہ کواس و زانتکار بوتگاں یا کہ فاؤنڈر ممبر بوتگاں یا کہ ابا بنیاد ءَ چہ گون بوتگاں، بلوچی ءِ تہا یک کسانیں نہ بلاہیں لڑے کہ گوں ما ہست کہ درہاں شہ باسک ءَ چہ در کنگ بوتگاں۔ اولی گپ ایش کہ جنرل باڈی ءِ تہا شمئے قانونے ہستیں کہ اگاں کسے کہ اپلیکیشنے، درخواستے بدنت، وتی مجبوری ءَ بیان بکن کہ من میٹنگ ءَ اٹینڈ کرت نہ کناں، گڑا باید ایں اکیڈمی ءِ قانون ہمیش انت کہ اکیڈمی آئی پریاد ءَ، آئی اپلیکیشن ءَ گوش بداری۔ بلے بلوچی اکیڈمی ءَ ہما مردماں کہ اپلیکیشن اور درخواست داتا وتی یک میٹنگے ءِ غیر موجودگی ءَ، انگا آیانی ممبرشپ ءَ و آنشہ باسک ءَ چہ در کنگ بوتگاں، پسند و ناپسند ءِ بنیاد ءِ سرا۔ اے بابت ءَ تو چے گوشے؟ اے بوتا، ایشی تہ ہچ شک نے کہ ہر کسے کہ چے بوتا، کسے انچیں بوتا کہ آوان درخواست نہ داتا کہ ما آتک نہ کنیں۔ آنی انگت چیڑینگ نہ بوتا۔ باز انچیں بوتگ انت کہ آتگ انت، بلے آوانا نیمون ہمے بوتگ کہ تو اینکہ جنرل باڈی ءَ نیاتگ ئے، لہذا تو کشتگ ئے۔ تو آئی ءَ چارتگ کہ نوں منا و ناحق ءَ کشت انت، من چے کت کناں؟ گڑا آہان پدا چی پد و رند نہ جتہ، یلہ داتہ۔ پرچے کہ آ کہ درخواست دئیگ وتی جاگہ انچیں چے بوتہ کہ ہما چیا، ہمچو کہ من ترا گوشتوں کہ آوان آتگ انت، ساڑی بوتگ انت، بلے وقتی کہ دوست نہ بوتگ انت، گڑا آوان نیمون ہمے جنگ بوتگ کہ تو دو جنرل باڈی ءَ نیاتگ ئے، سئے نیاتگ، لہذا تئی ممبرشپ کینسل۔ تو آ نیاتگ انت، پدا شمی در یلہ داتگ، گوشتہ بے تامی انو، فائدہ گی نے۔ یعنی بلے۔ آیاں پدا وت دستکشی کرتا، وت نیاتگاں، یلش داتا وتی ممبرشپ ءَ۔ پدا چارتگ کہ نوں بے تامی ایں، فائدہ گی نے، تو ہمے خاطر ءَ نیاتگ انت۔ جی، ما دگہ جستے ترا اے کناں کہ اے جست ءِ بندوک گوں تئی جند ءِ ذات ءَ ایں کہ گل خان نصیری، ما کتاب ءِ بابت ءَ گپاں کہ گل خان نصیری کتاب ءِ ہرچی کس کہ بوتہ، ما اشکتہ، منی پٹ ءُ لوٹ ءِ مطابق ءَ اے کار درہائیں تو کرتگاں اور بلوچی ءِ بازیں کار کہ تو دفتر پہ دفتر بوتگے، فائل ترا بڈا بوتہ، ادا شتہ زر گتہ، چہ سرکار ءَ گتہ، کیا چہ گتہ۔ اور بلوچی اکیڈمی، گل خان نصیری اے کتاب چاپ کرتا اور اے کتاب کہ چاپ بوتا گل خان نصیری، ایشی زر اکیڈمی ءِ سالانہ فنڈ نہ بوتگاں، بلکیں سرکار ءَ وت ہمے کتاب ءِ ہاتر ءَ داتگاں اور تو شتا، مطلب، سرکار ءَ ریکویسٹ کرتا اور آئی ءَ ہمے زران گرائینتا اور کتاب چاپ کرتا۔ بلے بلوچی اکیڈمی ءِ تہا بازیں گپ استاں، بازیں مردم بلوچی اکیڈمی ءِ سرکرداں گوشاں کہ آ گل خان نصیری کتاب چوشیں کتابے نہ بوتا کہ تو زر خرچ بکنے اور آرا شنگ بکنے، شما زر زوالی کرتا۔ اے چی میسج دئیگا ادا اے کلو؟ اے واجہ صرف یک واجکارے را گل خان نصیر دوست نہ بوتا۔ تو ما، بلکہ تو وانتا، واجہ اکبر بارکزئی ءِ مضمونے کہ مئی ما گل خان نصیر سیمینار ءِ تہا آئرا وانتگیں۔ اکبر بارکزئی ءَ نبشتہ کرتہ، تاریخ ءَ بیان کرتہ کہ شما وقت ءَ یک گروہ انچیں بوتہ کہ آ گل خان نصیر ءِ سک خلاف بوتہ، آ گوشتہ کہ ایشی زبان براہوئی، اے بلوچی شاعری نہ زانت، اے بایدیں بلوچی شاعری مہ کنت، ایشی ہاں گل خان نصیر ءَ دوستش نہ داشتہ۔ شما گروہ ءَ یک مردے کہ انگہ باقی ایں کہ آئرا تنے وتی گل خان نصیر دوست نہ ایں، تو ما شتیں گوادر ءَ، پچے ما کہ وقتی گل خان نصیر کہ ہمے چاپ کو، سیمینار کرتیں، گڑا پدا ڈاکٹر مالک ءَ وتی سیمینار گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگ ءَ کنائینت، انٹرنیشنل سیمینارے، آئی ءَ پوریں سال گل خان نصیر ءِ نام ءَ کت۔ تو ایشی ءَ چہ مسقط ءَ یک واجکارے را پرمات کہ آ منی خلاف ءَ پروپیگنڈا شروع بکنت و منا ایر بجنت و منا بہتام بجنت و تمامیں چی بکنت۔ مردماں گوشت کہ اے آ مرد نہ انت، بلکہ آ واجکار ءِ دست ءَ مان کہ آ اے ہمائی اشارانی کنگ ءَ انت۔ تو من پدا یک روچے شتاں گوادر ءَ پرسے ءَ، واجکارے ءِ پرسے ءَ شتاں۔ تو آ پرسا چہ پد من و دگہ دو سنگت آتیں اے واجہ ءِ کرا، اے میتگ ءَ سبارگ ءَ وارتیں، پدا کاپر ءِ چیرا کہ ما نشت، گڑا اے بلاسٹ بو، ترکت کہ تو گل خان نصیر کتاب پرچے چاپ کرتا؟ من گل خان نصیر کتاب ءَ من گناہ نہ کرتا، چاپ کرتا، اینکہ تو خرچ کرتا؟ من گو اینکہ خرچ کرتا، ما 8 لکھ شکہ بابو محمد رحیم ءَ کہ منسٹر بوتا، آئی ءَ داتا پریشی، دگہ 10 لکھ دوستین جمالدینی فائنانس سیکرٹری بوتا، آئی ءَ من درخواستے داتا، آئی ءَ داتا۔ تو گیشت باقی پرچہ تو سیمینار کرت سرینا، نو سیمینار ءِ زران ڈاکٹر مالک ءَ داتا، 200 کتابے برتا۔ تو اے بزاں سک بد اخلاقی ءَ شت، ہمینکہ بد اخلاقی ءَ شت کہ پدا ہما پرس ءَ کہ ما شتگ اتاں، آ واجکار یک باز مزنیں مردمے ات، آئی ہما خلاف ءَ ایشی ءَ باز بد اخلاقی کو، چے کو، گڑا ما پدا پاد آتکیں، ما گو بس ایں، ما روگ ءَ ایں۔ گڑا ما وتی سنگتاں دوئیناں گوشتن بریں۔ تو پدا کہ ما در آتکیں، گڑا سنگتاں گو کہ ایشی ءَ چو کو، ما گوشت بلاہیں دانشورے۔ ما گو دانشوری ءَ شما شر بو وت دیست کہ ایشی ءَ چو کو، اے حد ءَ آتک و رسیت۔ بلے بہ من وتارا درا کرتے کہ گل خان نصیر خلاف ءَ اے کہ ہرچی کہ بوتگ گوں من، اے ہمے مرد ءَ کرتہ، نوں وترا درائے کو۔ ہاں، اے ہمے کتابانی بابت ءَ گل خان نصیر ءَ تو گپ ءَ ات کہ ایش مطلب زر اکیڈمی نہ بوتگاں، سرکار ءَ وت داتگاں، ایشی واسطہ تو وت تگ و تاچ کرتا اور اے ہمے سیمینار بوتا، سیمینار ءِ زر ہوں مطلب سرکار ءَ داتگاں۔ بلے ایشی ءَ چہ علاوہ دگہ دو کتاب چاپ بوتا کہ یکے بادشاہ خداوند وتیں اور دگہ کہ ہما کہ کوہنیں قصہ بوتگاں کہ لانگ ورتھ ڈیم ءَ جمع کرتگاں، پدا ایشان آرتگاں، مطلب مرچی 300 سال بعد یک کتابے سرا 67 لکھ خرچہ آتا، یک کتابے سرا 67 لکھ خرچہ آتا کہ تی اکیڈمی ءِ سالانہ فنڈانی مطلب نیم حصہ چہ گیشتر ہیں، مطلب پورا سال فنڈ ہیں۔ اگر ترا 1 کروڑ 50 لکھ رسگے، 70 لکھ کو 40 لکھ چا کہتے ہیں۔ یعنی تی پورا اکیڈمی ءِ ہمیں کتاب کہ چاپ بوتگاں اور یہ کتاب ایگزیکٹو باڈی ءَ ڈسکس بھی نہ بوتگاں۔ اور پدا ہمے کتابانی تہا چینجز آرتا، ہما شعر کہ تئی کلاسیکل شاعری بوتا، تئی جام درک بوتا یا کہ لانگ ورتھ ڈیم ہما شعر جمع کرتگاں، اے شعراناں بدل کنگ ءِ اتھارٹی شمارا کئے داتا اکیڈمی والایاناں؟ یا شما کجام سورسانی بنیاد ءِ سرا اے شعر بدل کرتا؟ یا اے واجہ، اے اتھارٹی کس ءَ نہ داتا، اے اتھارٹی کس ءَ دئیگ نہ بی۔ او نہ اے چوشیں چیے کہ ایشی اتھارٹی ءَ کسے بگوشی کہ منا کسے ءَ داتا، کئے دنتی؟ ہما مردماں مرتگ انت، آ کہ شاعری اش کرتا۔ تو ہر کس ءَ را کہ اے چاپ کنگی ات او ایشرا وتی نام ءَ کنگی ات، گڑا باید انت کہ آ ہما پیما چاپ کرتینے۔ اگہ آ پیما چاپ نہ کرتے، گڑا ایشرا مہ کرتے شرتر ات، بلے خراب مہ کرتینے۔ اے وڑ بدرنگ مہ کرتین، کہ چیا آورت بدرنگی کو، وتارا ہم بدرنگی کو، او ہما شاعریاں ہم بدرنگی کو۔ تو نوں کسے ایشرا کئے منگ ءَ تیار بی کہ ایشرا اتھارٹی است، چون اتھارٹی است، کئے اتھارٹی داتا؟ نہ اکیڈمی اتھارٹی است، نہ اکیڈمی آ جاگہ ہیں کہ شاعر شعراں مٹ کرت بکنت۔ ہاں، ہمے کرت کنت کہ چاپ مکنت۔ ایش آئی اتھارٹی ہے۔ اگہ چاپ کنت، گڑا آئرا حق نے کہ آئرا خراب بکنت، آئرا دگہ بدل صدرے بکنت۔ اے حق ہچ اکیڈمی را نے، ہچ مردمے را بوت نہ کنت، ادارے را بوت نہ کنت۔ تو اے زوراوری ہے، ہر کس کہ کنت، گوش زوراوری، زور ءِ سرا رائیں۔ تو آ زوراوری کنت، خیانت کنت، آ کنت۔ تو اگہ نہ، آئرا کس سر اجازت نے کہ دگر شعران بزوری خراب بکنت و بدرنگ بکنت، اے جوانیں کارے نہ۔ اور اے کہ کرتگ انت، اے پہ وت ہم جوان نہ کرتہ، پہ اکیڈمی ہم جوان نہ کرتہ، پہ گوں ما شاعران ہم جوان نہ کرتہ، پہ تاریخ ہم جوان نہ کرتہ، پہ ہچ کسے ہچ چیز نہ اشتہ۔ بلے۔ یا گپے وشی کہ ہمے ڈکشنری بابت ءَ من ترا اے گپ ءَ کمو گیشیناں دیاں کہ بلوچی زبان ءِ یا کہ بلوچی زبان ءِ زندگ دارگ ءِ ہاترا باندات ءَ کہ توشے کہ بلوچی زبان ہست بہ بی، منی ہما وانگ ءِ یا کہ ہما پٹ ءُ لوٹ ءِ مطابق ءَ، زانگ ءِ مطابق ءَ کہ ڈکشنری سکا امپورٹنٹ ایں، ارزشتے داری کہ ڈکشنری بہ بیت ایں۔ بلوچی ءِ تہا بلے۔ تنیگسی بلوچی لسانیات ءِ ہما کہ بلوچ کہ زبان زانتاں، آیاں بلوچی ءِ سرا، مچن ءِ سرا، ڈکشنری ءِ سرا کار نہ کرتہ اور ڈکشنری جوڑ نہ بوتہ۔ یک دو بلے ہمے لفظ جوڑ بوتہ کہ یکے ہما سید گنج بوتہ، پدا یکے شمئے اکیڈمی ءَ اوں چاپ کرتگ، بلے چوشیں فاؤنڈیشن چیز جوڑ نہ بوتگ کہ تئی سائنس ءِ ڈکشنری بہ بیت ایں، تئی مطلب بائیولوجی ءِ ڈکشنری بہ بیت ایں، تئی پولیٹیکل سائنس ءِ ڈکشنری بہ بیت ایں، یک اکیڈمی ءَ اے وڑیں کارے نہ کرتہ۔ پدا ہمے کہ ڈکشنری کہ شما کرتہ، اے جست ءَ را ما پیسرا بلوچی اکیڈمی ءِ چیئرمین واجہ ممتاز یوسف ءَ بھی ہم کرتگ کہ بلوچی اکیڈمی ءِ شمئے پوسٹ ءِ سرا ہمے چیز کہ داتا، اودا یک ٹیم ورکے ءَ کار کرتہ۔ ایشی سرا کہ 84 لکھ روپی خرچہ آتہ ڈکشنری ءِ سرا، ایشی سرا یک ٹیم ورکے ءَ کار کرتہ اور ہما ٹیم ورک ءِ تہا 10 مردم بوتگاں، آ ہما کمیٹی ءِ چیئرمین واجہ جان محمد دشتی بوتہ۔ بلے کتاب ءِ چاپ بوگ ءَ چہ پد ہما ٹیم ءَ کہ کار کرتہ، آیاں 500 لفظ درگیتہ، 1000 لفظ درگیتہ، ہر کس ءَ آتہ، یا آیاں کہ زری کمک کرتہ، آیانی نام گاراں، اور ہمایاں کہ محنت کرتہ یا جدوجہد کرتہ، پٹ ءُ لوٹ کرتہ، لفظ آرتہ، آیانی نام گاراں۔ اور ڈکشنری ءِ ایڈیٹر یعنی مصنف واجہ جان محمد دشتی نام ایں، اور دومی نیمگا پدا کاپی رائٹس ہم جان محمد دشتی سرا ایں۔ اور ایشی ءَ چہ علاوہ دگہ دو کتاب کہ چاپ بوتہ، ہمے کہ من ترا گوشتہ کہ یک کتابے سرا 67 لکھ، 67 لکھ خرچہ آتہ، ایشانی ہوں کاپی رائٹس فردے نام ءِ سرا آتگاں، اکیڈمی ءِ زراں، اکیڈمی ءَ چاپ کرتگاں۔ اور کاپی رائٹس واجہ جان محمد دشتی سرا ایں۔ اور اے ڈکشنری ءِ بھی حالت ہنچوش ایں کہ ڈکشنری ایڈیٹر بھی جان محمد دشتی صاحب انت اور ایشی کاپی رائٹس بھی جان محمد دشتی سرا ایں۔ اے آیا بلوچی اکیڈمی ءَ را چوشیں اختیارات ہستیں، ایگزیکٹو باڈی ءَ را کہ آ کاپی رائٹس آں، اکیڈمی ءِ زرانی خرچ کرتگیں چیزاں آ یک فردے ءِ سرا بدنتش؟ 2001 ءَ وقتے کہ بلوچی اکیڈمی ءِ ممبراں منا الیکٹ کو، آورت و چیئرمینی منی گٹا دات۔ آوانی منت واراں، باز مہربانی آوانی۔ تو ہما روچی جنرل باڈی ءَ من ایر کو سئے کمیٹی، یکے ڈکشنری، جی۔ یکے انسائیکلوپیڈیا، یکے مارکیٹنگ کمیٹی کہ کتابانی خاطر مارکیٹنگ بکن۔ تو ہمے ڈکشنری خاطر جان محمد دشتی نندوک ات جنرل باڈی ءِ تہا، آئی ءَ توار پر جت کہ ایشی را ڈکشنری ءَ من زوراں، ایشی چیف ایڈیٹر من باں۔ باقی انسائیکلوپیڈیا نوں منی دل ءَ جوانی ءَ نہ ات، منی انچو اندازہ انت کہ ایشی تہ شاید زینت ثنا، ڈاکٹر صبور وغیرہ، اے مردمانی انچیں یونیورسٹی ءِ مردمانی نام اتنت۔ تو سیمی مارکیٹنگ کمیٹی ءِ واجہ دوست محمد گشکوری ات کہ آئی ءَ پہ وت دو مردم زرت۔ او اے چے بوتنت۔ تو ایشی تہا اے 2001 ءَ ایشی کار کہ بنگیج بوت، تو ایشی خاطر ءَ مزنیں زرے کہ من شچیا وزیر اعظم شوکت عزیز ءَ بگرے، شوکت عزیز 10 لکھ روپی داتا، ایشی ءَ واجہ 45 لکھ ما نواب رئیسانی ءَ گپتا، واجہ ایشی ءَ اسد بلوچ ءَ داتا، واجہ پریشی یک دگہ، مقبول لہڑی ءَ داتگ ات گوں منی خیال ءَ میونسپل کمیٹی مقبول چیئرمین۔ لہڑی ءَ 5 لکھ داتا کہ آ چی ات، ناظم ات۔ تو باقی چہ طاہر محمود کہ دگہ غیر بلوچ ات، آئی ءَ 5 لکھ داتا، اے دگہ مردماں داتا۔ اے پیما مزنیں زرے من جمع کرت پہ اکیڈمی ءَ، پہ ڈکشنری ءِ خاطر ءَ کہ اے ایر بوتنت۔ و شوکت عزیز ءَ واجہ سردار یار محمد رند ءَ اے چے گپت، 10 لکھ گپت مر دات۔ اے ایشی پدا اے کار کہ بنگیج بو، اے روان، روان، روان ءَ پریشی ما بلوچی اکیڈمی ءَ یک آپریٹرے جتائیں داشت، جنکیں آپریٹرے ات۔ کہ آ چی ات، جتا پہ بلوچی ہمے ڈکشنری ءِ خاطرا ات۔ و پدا ایشی چنکہ سال ایشی ءَ تنخواہ زرت۔ و پدا ایشی کاغذانی برگ وارگ، اے واجہ کار لندن ءَ ات، کاغذ لندن ءَ شتنت۔ اگہ مسقط ءَ ات، گڑا لندن، مسقط ءَ کاغذ شت و کاتنت، ایشانی کرا و باڑہ وغیرہ، ایشانی حساب کتاب ءَ بگر کم از کم کروڑے روپی و خالی ہمے ڈکشنری ءِ چاپ کنگ ءَ پیسر ایشی اخراجات بوتگ انت، بلوچی اکیڈمی ءَ خرچ کرتا۔ پہ چاپ کنگ ءَ کہ ہرچی کہ خرچ بوتا تو آ پدئے گپے، لیکن چاپگ ءَ پیش مزنیں زر ایشی سرا خرچ بوتا و کس ءَ اے چی شاعر ءَ نہ داتا اختیار، نہ اکیڈمی ءَ را اختیار بوتا کہ وتی پروجیکٹ ءَ یک فردے را بدنت، نہ ایگزیکٹو کمیٹی ءِ گپ بوتا، نہ ایشی سرا کدی گپ و تران بوتا، نہ فیصلہ بوتا، نہ دگہ چوشیں میٹنگے بوتا کہ ایشی چیا نہ یک مردمے را بدنت۔ من ہمے خاطرا کہ من سہی بوتاں وقتے کہ بلائیں بلنڈرے بوگا ایں۔ اے ڈکشنری ءَ، بلوچی اکیڈمی ءِ ڈکشنری ءَ یک واجہ کارے وتی نام ءَ کنگا ایں، ہمائی نام ءَ کنگا انت۔ گڑا من ہما جنرل باڈی یلہ دات، من شتن ایران ءِ چکر ءَ۔ ایران ءِ چکر ءَ شتن، گڑا اشان بد لگت، گڑا منا بہتام اش جت کہ جی ایشرا ایران ءِ سفارتخانہ ءَ زر داتا، دیم داتا کہ تو برو بلوچانی جاسوسی ءَ بکن۔ پدا دگہ بہتامے جتنت کہ نہ، ڈاکٹر مالک ءَ راہ داتا ایشرا کہ چو پکہ، چو پکہ، یہ پکہ۔ تو اے بہتام در بہتام بو۔ پدا آخیرا من چارت نوں بے تامی باز بئیگ ءَ ایں۔ گڑا من بلوچی اکیڈمی ءَ من چارتاں کہ من ادا نہ اتن، گڑا من استعفا ءِ وتی گپاں کہ من بلوچی اکیڈمی یلہ دات، بلوچی اکیڈمی ممبرشپ یلہ دات۔ اے سبب ہمیش ات۔ تو چی گوشگ لوٹگ ءَ کہ تو اکیڈمی وت ریزائن کرتا، استعفا داتا، یا تو کشگ بوتگ ئے؟ آیانی گوشگ ءَ انو زی پریری ما یک ایشانی چیزے لکھتگ ءَ، نبشتگ ءَ، نبشتہ و راہبند نزان کئے ات مردم ءِ نام، بلے ہمے اکیڈمی ءِ مردم یا من نزاناں کئے پرماتگ ءَ، جامد دشتی جند بوتا یا دگہ کسے، بلے آئی تئی سرا جتا کہ تو اکیڈمی ءِ ہمے ڈکشنری ءِ زمانگ ءَ اور تو بلوچی ءِ چین ڈپارٹمنٹ ءِ، بلوچی اکیڈمی ءِ تہا بازیں گپلا کرتا، بازیں زر وارتا، بازیں زمین زرتا، ہمے ہاترا ترا کشگ بوتا۔ ایون ایوکا تو نہ، حامد صاحب انچو۔ بلے حامد صاحب ہم گوشگ ءَ کہ من مطلب ون نہ شتگوں، من لیٹر بھی استیں، نوں مرچی تو پدا اے گپا جنگ ءَ کہ من وت ریزائن کرتا۔ آ گوشاں کہ ترا کرپشن ءِ بنیاد ءِ سرا ما واحد بندیگ ءَ را یعنی شہ در کرتا شہ اکیڈمی ءَ۔ اے گپ اے درا غلط بیانی انت۔ اصلا من میٹنگ کہ لوٹائینتا وت من چارتا کہ نوں ایشان یکے و منی غیر موجودگی ءَ، بازیں یکے خاندان ءِ ہرچی کہ ورنا درستان ممبر کرتنت و پدا دگہ بیوروکریسی ءِ لہتیں مردم کہ آ شہ اکیڈمی ءِ بلوچی زبان ءَ نہ واننت، نہ نبشتہ کننت، نہ کارے دارنت، آوان ممبر اش کو کہ آوان پسند اتنت۔ تو اے سبب ءَ ایشان ممبر کتنت، چارتنت کہ نوں اے سک معاملہ پہ خرابی ءَ روگ ءَ انت۔ من بلوچی اکیڈمی تنازع نہ مبی، من میٹنگ وت لوٹائینت۔ وت لوٹائینتن، ہر وقت جنرل سیکرٹری لوٹائینی، لیکن اے میٹنگ ءَ من وت لوٹائینتن۔ من صدیق بلوچ خاصیں ہمرازے ات کہ ما نیشنل پارٹی یک جاگہ کار کتیں و ما ورکر بوتتیں، مئے وارنٹ مارنٹ ایشوا بوتتن۔ ما صرف آئرا اعتماد ءَ زرت کہ من چو بئیگ ءَ ایں، منی خیال ءَ استعفا بدئے شرتر ایں۔ گڑا آئی ءَ گو کہ ہو، بہتر ایں کہ استعفا بدئے، سوچے۔ میٹنگ لوٹائینت، میٹنگ ءِ تہا من وتی چیئرمین شپ ءَ استعفا دات، وس کرتن سنگت۔ عبداللہ بلوچ گواہ ایں۔ عبداللہ بلوچ، واجہ نصیر داداللہ، واجہ حامد صاحب، ہما ایگزیکٹو کمیٹی ءِ ممبر ات، او صدیق صاحب ات۔ صدیق صاحب ءَ ادا ہبر نہ کو، پچے کہ من وا ساری ءَ صلاح کرتتاں۔ تو ایشان من ءَ باز منت کو کہ پرچا وقت کم ایں، تو استعفا مہ دے۔ من گو نہ، من نہ کناں وت۔ من بیمار، نیمون بیماری ءَ کت کہ من نہ کناں۔ پدا من کہ اے استعفا قبول کنائینت، رندا من ہمود یکیں جاگہ من دومی استعفا وتی ممبرشپ ءَ دات کہ اے منی ممبرشپ ءَ۔ گڑا عبداللہ بلوچ، اے دگہ درستاں وس کو، پرچی چوش کنے؟ من گو من بیماراں، ما درا بیمار ایں یا جوڑ ایں، بلے ما کار کت نہ کنیں۔ بلے تو پرچہ استعفا دے؟ من گو من استعفا دیاں کہ منا نوں ادا آیگی نہ ایں۔ آ سبب ایش ات کہ من اگہ جنرل باڈی ءَ بیایاں تو خامخا یکے تو یہ دزی ءَ، بلائیں بلنڈر ءَ، من پرچے وتی سرا بزورن و یا من چیر بدئین؟ نہ، بلے کہ ممبر صحیح ببنت، وت صحیح ببنت کہ ڈکشنری ءِ سرا ڈاکہ جنگ بوتہ اکیڈمی ءِ چیا، او پدا اینکس ممبر ایشوا دارگ بوتہ، آ بزان ممبر بزاننت کہ وت اے چیا بزاننت۔ من پدا اے چیز تو کس ءَ ڈسکس ہم نہ کت۔ ایشان ایر کرتاں چو، ڈسکس نہ کرتن۔ لیکن ایشان ڈگار تین بو کہ اگہ اے مرد کہ تو استعفا داتا، اے ضرور ہمے ایشان پاش کنت۔ اے بلائیں دزی ءَ پاش کنت کہ ما چی، ڈکشنری دزتا، ما چے کرتا، انکہ ممبر جوڑ کرتا نہ حقین۔ ہچ گوں علم و ادب ءَ ایشان کار نی و نہ بلوچی زبان ءَ کارے استی۔ ایشان من ممبر کرتہ، پچے و کرتہ، چی سبب ءَ کرتہ۔ تو ایشا علاوہ من مولوی عبداللہ پیشنی ءِ کتاب آورت چہ چیا، سویڈن ءَ من واجکارے دات کہ عبدالاشرف سربازی آئی سر کار کرتت۔ تو آئرا چاپ، من گو بالکل چاپ کنن۔ ما آورتن ادا گڑا پریس سیکرٹری ءَ، مئے پریس سیکرٹری ءَ صاحب چے کرت کہ جی، ناکو نہ منی، ناکو نہ منی کہ اے شعر اسلامی رنگ مانے، لہذا اے چاپ نہ بی۔ ما دو میٹنگ ءَ اے وجہ شر چاپ کنت، گوشی نہ، ناکو نہ منی۔ ما ایشی تہ دو چیز ما چارت کہ یکے وا بی، اسلامی چیا، من چیا وتارا چی پکناں؟ نہ کنن تا۔ او نیام من ملامت بباں؟ نہ۔ تو یعنی وت پدا وت دزکشی کرتگا، وتی ریزائن داتگا نہ، وت تو گوشگ ہمیں وڑ لوٹگا ہے۔ بلے، کہ بچار ات ہرچی منی سرا ہست، ہرچی گوں من ہست، منا بگوشت۔ چی وست؟ ممتاز ءَ گوشتن، آ دگہ یک یک ءَ، یک یک ءَ کہ بابا بگوشت۔ گوں من چی شمئے ایریں؟ ہر چیزے ایریں منا بگوشت۔ من دئیگ ءَ تیار اوں۔